ڈھیر ساریاں کھمبیاں نکلیاں ودن، ڄݨے ساݙے واسطے پیو ماء کیا کیتے؟ ہاں، تیکوں جو ڄائے اس کجھ نہیں تھی کیتا۔ نہ ڄمݨی پووی آ۔ جمعے آلے والا مسیت تے ٻاہنا، ہک ترک آ ڳئی۔ میکوں پیا آہدے دعا منگ جو اللہ میݙا پیو میݙے واسطے کجھ کرے چا۔ میں کہیا ڄݨے کجھ نہیں تھی کیتا، ڄݨے کجھ نہیں تھی کائنی کیتا۔ میں کہیا ہک دفعہ ول ݙسا، ڄݨے کجھ کائنی تھی کیتا۔ میں کہیا ہک ڳالھ ݙساں، پچھاں ݙسیسیں؟ او آکھے ݙسیساں۔ میں کہیا اے ݙسا، ایویں چٹ رڑے تے سمدا ہونے، پدھر تے سمدا ہونے، کھلے میدان تے سمدا ہونے؟ کوئی نہ، کوٹھے سمدا۔ میں کہیا ہک کوٹھا ہے؟ ڄݨے اٹھ ہن۔ میں کہیا اڄاں تاں پیو کجھ نہیں کیتا۔ اڳلی ڳالھ ہی میں کیتی ہے، میں کہیا ول چاہ شاہ پیندا ہونے؟ ڄݨے جی ہا۔ میں کہیا پاݨی چ ابال دے؟ ڄݨے کھیر ہے۔ میں کہیا کھیر پیندا نہ ہونے؟ آہدے کوئی نہ۔ میں کہیا مل گھندا نہ؟ ڄݨے کوئی نہ۔ میں کہیا کیا ہے؟ ڄݨے اٹھ منجی ہن۔ میں کہیا اڄاں تاں پیو کجھ نہیں کیتا۔ اڳلا لفظ سݨائے چا، میں اوندی خدمت اچ عرض کیتا، میں کہیا اے ݙسا، منجی جو ہن گھاہ مل گھندا نہ؟ ڄݨے کوئی نہ، اپݨا رقبہ ہے۔ میں کہیا چو کیا؟ ڄݨے 18 وگھے ہن۔ میں کہیا اڄاں تاں پیو کجھ نہیں کیتا۔ اڳلا جملہ سݨائے چا، میں اوندی خدمت اچ عرض کیتا، میں کہیا آخری ڳالھ ہے، جے اگر قبول کریں چا تاں ٹھیک ہے، ورنہ ایندے کول ٻیا میرے کول حل کوئی کائنی۔ میں کہیا شناختی کارڈ بݨا؟ آہدے پیرا ہے۔ میں کہیا ݙکھا۔ جیلے شناختی کارڈ ݙکھایس نا، میں اوندے اتے جیڑھا ناں ہئی او تاں میں گھدے، اوندا پڑھ، اوندا ناں ݙسم چا، اناؤنس کیتم چا، ناں ہی گھدم چا۔ جیڑھا اوندے پیو دا ناں ہئی میں انگوٹھا چا ݙتے، میں کہیا تیرے پیو دا ناں کائنی، میں مچے کہہ دے حرام دا، میں کہیا اڄاں تاں کجھ نہیں سی کیتا۔ تیکوں حرام توں کئیں بچائے؟ تیݙے پیو۔ اڄ آکھ میݙا پیو کائنی، میں ݙیکھݨا چاہنا سارے شیر شالے تیکوں حلال دا آہدن یا حرام دا آہدن۔ اڄ برکت ای، لوگ تیکوں لفنگا آکھ سڳدن، لوفر آکھ سڳدن، ڈرامے باز آکھ سڳدن، تیکوں کبوتری باز آکھ سڳدن، شرابی آکھ سڳدن، لوفر آکھ سڳدن، پر سینہ تان تے تیکوں کوئی حرامی نہیں آکھ سڳدا۔ ہر کہیں کوں پتہ ہے، جیڑھا اے کھوتا ریڑھی ودا چلیندے، اوندا پیو ہے، شکر ہے، بھاویں غریب ہے، بچ ڳیا ہے حرامی توں، حلال دے سݙیندے ہیں، اے برکت پیو تے ماء۔ ساݙے چھوہر ڈھیر سارے اتھائیں ڄمن، اتھائیں پڑھن، او کماوݨ واسطے یورپ ڳئے ودن، جیلے یورپ اچ ویندن، او ونڄ تے آکھ ݙیندن، اساں یورپ اچ رہنے ہیں۔ پیرا تیکوں کیا ݙساں، یورپ کتنا ترقی کیتی کھڑے، میں کہیا کتنی کیتی کھڑے؟ میکوں پیا آہدے سڑکاں انہاں دیاں ترٹیاں ہوئیاں کائنی، انہاں دے جیڑھے گٹر ہن کراں گندگی نظر ہی کائنی آئی۔ میں کہیا بھائی، یعنی اتنی صفائی ہے، مکھݨ سٹو میلا نہیں تھیندا۔ میں کہیا ٻیا؟ آکھݨ لڳا وݙے ترقی یافتہ علاقہ ہے، ساݙے حالی تک ددڑ دھوں والا علاقہ ہے، اُݙے تاں مٹی دا نشان ہی کائنی۔ میں کہیا چپ کر، اگر توں آہدیں ایݙا ترقی والا علاقہ ہے، 85% ٻال یورپ دے اندر ایہو جہے ڄمے ودن، ماواں کول ودے پچھدن، ساݙا پیو کیڑھا ہے؟ ساݙا پیو کیڑھا ہے؟ شکر تے الحمدللہ بھاویں۔ بھیݨ، انہاں ٻالاں کوں جھلو ذری۔ ہن تہاݙے؟ سنبھالو۔ ݙیکھو، اتھاں ہوندن۔ ݙیکھو، اتھاں ہوندن۔ گھر روا بھیڄو انہاں کوں۔ میرے پاک نبی دا پاک فرمان ہے، عورت نال نکاح کرو جیڑھیاں عورتاں ٻال زیادہ ڄاون۔ ڄاون سہی، ول سنبھالن تاں سہی۔ ہاں، ایں ڳالھوں میں بالکل ٹھیک ہاں۔ ہاں، گھنٹہ میں کھڑساں، میں ہک دفعہ سبحان اللہ آکھواواں، ساریاں میریاں ویلاں چا گھناں، میکوں کرایہ نہ ݙیوے۔ جے اگر میں اپݨے کم کوں پورے اخلاص نال پیش کراں نا، ول تساں کجھ نہ کجھ توجہ تاں کر ٻہو نا۔ ہک گھنٹے دے اندر میں جناب کوں ایݙے ݙیکھݨ کائنی ݙیندا۔ ایہا ہک گندی عادت مولویاں اچ ایہا لکائی ودا، باقی ساری عادت مولویاں آلی گھدی ودا۔ میں چاہنا ہک گھنٹے تک اکھ نہ ہلے، اکھ ہل ڳئی، توجہ ہٹ ویسی، توجہ ہٹ ڳئی، میری محنت ضائع تھی ویسی۔ میں چاہنا جتنی دیر تک ٻہوں توجہ ہوٹھاں تے ہووے، یا قرآن کھڑے پڑھدے ہوں یا محمد دا فرمان کھڑے پڑھدے ہوں۔ ساݙے تاں ہݨ چھوہر آہدن نے مولوی بشکے ڳئے تے ساݙے کول کہیں پچھݨا ہی نہیں۔ تے اساں تاں ایہو کجھ آہدے ہیں، تساں پہلے ڄلو، رستہ بݨا پئے تے پچھوں اساں لنگھ آسوں۔ ساݙا المیہ اے ہے، ساݙا المیہ اے ہے، اساں اوں علاقے چ رہنے ہیں جیڑھے علاقے دے اندر پیو اپݨی دھی دا نکاح نہیں پڑھا سڳدا تے پتر اپݨے پیو دا جنازہ نہیں پڑھا سڳدا تے بھونکدے مولویاں تے۔ ساری زندگی اوندی مولویاں نال نہیں بݨی، آخر جنازہ پڑھایا مولویاں۔ ہݨ ݙسا۔ تے کراں مولویاں دے اڳوں نکلݨ دی کوشش نہ کرائے، نہ کرائے، نہ کرائے، نہ کرائے۔ اللہ دی ذات پاک فرمیندے، توں جیندا ہوندے تے کوئی امام دے پچھوں کھڑے دا، مولویاں دے پچھوں کھڑے دا۔ اگر توں امام دے اڳوں نکلݨا ہی چاہسیں، پہلے تیݙی جند کڈھے دا، مویا ہوئے اڳوں بھیڄاں دا بھیڄاں۔ جیندے دا تیکوں مولویں دے اڳوں بھڄیندا نہیں میں۔ ہݨ جیلے جیندے ہاسے کیا کریندے ہاسے؟ پچھوں اس، پچھوں اس، اے لفظ ٻولو چا، پچھوں اس امام دے، تے جیلے مر ڳئے ہاسے، حاضر اس۔ اللہ فرمایا، جیندے اڳوں تھیوݨے؟ جی ہا مولا۔ فرمایا، جیندے دا میں نہیں تھیوݨے۔ اللہ، وجہ کیا ہے؟ فرمایا، رکھے سینے چ قرآن تے محمد دا فرمان، کنڈ کرواواں؟ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت قرآن زندہ باد۔ اے ہی وے عزت۔ ہر تساں اگر چاہندے وے نا، ساݙے ٻالاں کوں کنڈ نہ تھیوے، ایویں کرو، انہاں کوں نبی دا غلام بݨاؤ۔ اللہ دی قسم ہے، چاچا شاہ محمود ہوسی، اوہی پچھوں کھڑا ہوسی۔ چاچا یوسف، ٻولو تاں ٻیٹھے۔ میݙا اپݨا سید ہے، سارا خاندان ہے، تساں کیوں سڑدے ٻیٹھے وے؟ ٹھرو تاں ٻیٹھے۔ کوئی ڳالھ تھیسی تاں میݙے نال تھیسی، تساں تاں چھٹے ڈھکے وے۔ چاچا یوسف رضا وے، اوہی پچھوں کھڑدے۔ جیڑھا امام ہے، درکھاݨ دا پتر ہے، لوہار دا پتر ہے، نائی دا پتر ہے، کمی دا پتر ہے، مگر درکھاݨ دا پتر ہے۔ سید بادشاہ پچھوں کھڑے، درکھاݨ دا پتر اڳوں کھڑے۔ سیدا ݙسا تاں سہی۔ آہدے اوئے، اللہ دی قسم ہے، ایہو کجھ ݙسݨا چاہنا، میݙے سینے وچ جیڑھی شے کائنی، اوں درکھاݨ دے پتر دے سینے چ ہے۔ بھاویں سید ہاں، پچھوں کھڑساں، پر محمد دا غلام ہاں۔ او جیکوں تساں کمی آہدے وے، مصلے تے چڑھے کھڑے ہن۔ جنہاں مصلے تے کھڑݨا ہے، او میدان وچ کرکٹ ٻیٹھے کھیݙدے۔ مک ڳئے، مک ڳئے، مک ڳئے۔ کمی او نہیں ہوندا جیندا شعبہ کمی والا ہووے۔ کمی او ہوندا وے جیکوں یار دی سنڄاݨ نہ ہووے۔ میں کہ دبئی او ملک وے جنہاں دے کپڑے ہی پورے کائنی۔ جیڑھے چھوہر کماوݨ ویندے ہن، پچھو چا، اے جیڑھے ایئرپورٹ دے اتے لہندے ہن، اتھے جیڑھیاں بیبیاں کھڑیاں ہن، تلویں کپڑے اتے پورے نہیں تھیندے، اتلے کپڑے تلویں پورے نہیں تھیندے، کشے کڄی نہیں سڳدی۔ ہݨ ہک ہک ورقہ میں ولاواں یا وصل میں سارے چھلاں؟ وہ اقبال ٻیٹھا روندے، لفظ اسلام سے یورپ کو اگر کد ہے تو خیر، مگر دوسرا نام اس اسلام کا ہے فقر و غیور۔ تساں تاں اُݙے کماوݨ ویندے وے جنہاں دے کپڑے ہی پورے کائنی۔ اے سارے پتہ نہیں کݙوں اسلامی ملک بݨ چکے ہن جنہاں اپݨے کپڑے یہودیاں نے چ رکھے۔ او پاکستان وچ ہی مرض گندی آندی پئی ہے۔ جرات تاں کائنی کوئی بندہ بازار وچ ونڄے تے ایمان بچاوے۔ تہاݙی مرداں دی حالت اے ہئی، حالانکہ بازاراں وچ مرد ونڄے نا۔ بازاراں وچ ونڄو رناں نہیں مانیاں، مسیت وچ بندے کائنی، پتہ نہیں بندے ڳئے کݙے۔ نہ تساں بازاراں وچ لبھدے وے مرد، نہ تساں مسیتاں وچ لبھدے وے، پتہ نہیں مرد ڳئے کݙے ودے۔ ہوٹل تے ونڄو بندے نہیں ماندے، لڈو والی جا تے ونڄو بندے نہیں ماندے، قطار ڳوٹی والی جا تے ونڄو بندے نہیں ماندے، تاش والی جا تے ونڄو بندے نہیں ماندے، مسیت وچ بندے آندے نہیں۔ حضرات، مہر ظفر دی اماں فوت تھی ڳئی، جنازہ 10 وڄے ہوسی، بندے نہیں ماندے۔ حی علی الصلاۃ، بندے نہیں آندے۔ بندہ سݙے، بندے نہیں ماندے، اللہ سݙے، بندے نہیں آندے۔ ایویں کہندے۔ روات کس واسطے ہے؟ انبلیاں پکیاں کھڑے، مناواں ݙینے۔ اللہ فرمیندے، ہݨ رونے۔ جیڑھا سائیں دی نگاہ اچ پلے، او صدیق رلے ستا پئے وے۔ میں صدیق سائیں دا ناں کیتے، طبیعت تاں ٹھیک ہے؟ طبیعت ٹھیک ہے نا؟ اگر بندے دی طبیعت خراب تھی ونڄے، ہسپتال چا ویندن، ہسپتال ݙیہدن، اگر طبیعت ہولی تولی تاں will do تھوڑی ݙیندن، اگر طبیعت ہوندی ہے خراب تاں ول میرے خیال تے زیادہ ڈوز ودھا ݙیندن، دوائی ودھا ݙیندن۔ اگر تہاݙا نام صدیق اکبر سائیں دے سامݨے نام ساݙا کیتا ونڄے تے ول اساں ٹھروں آ نا، پر اساں ہݨ ناں کھڑے گھنے صدیق سائیں دا تہاݙے سامݨے۔ اگر کہیں دی طبیعت خراب تھیندی پئی، حوالے زیادہ چا ݙیساں تاکہ مرض مکے، بندے دا عقیدہ ٹھیک تھیوے۔ صدیق او کامل جوان وے جیڑھا راہندا ہئی نبی نال ہئی، ہوسی نبی نال، اڄ تک ہے نبی نال۔ نہ کراں بغض رکھاں ہے صدیق اکبر دے نال۔ اے او مستند محمد دا غلام ہے جیڑھا ستا ہی جنت وچ پئے۔ اوئے ٻہہ ونڄو، ٻہہ ونڄو۔ پتہ نہیں پیو ماء تہاکوں اکھ کائے نہیں ݙکھیندا۔ تتے ویلے تے ویکھ رہی۔ ساکوں اے ڳالھ نہیں بھاندی، ڳالھ سدھی ہے۔ ہاں، ساکوں الرجی تھیندی ہے۔ کرایہ کوئی نہ ݙیوے، میری طبیعت ٹھیک ہے۔ سبحان اللہ نہ آکھو، میری طبیعت ٹھیک ہے۔ لنگر نہ ݙیو، ول میری طبیعت ݙاڈھاں دی ٹھیک ہے۔ ٻال حرکت کریندے ودن، میری اچویݨ ہے۔ میری طبیعت خراب ہے۔ انہاں دی تربیت تساں کری، اے قصور تہاݙے پیو ماء دا ہے۔ بس تساں ہݨ چھوڑ ݙیو، تساں چھوڑ ݙیو، ہݨ انہاں کوں سدھا میں کرینداں، جب تک نک دے نکوڑے تے میں ݙو چار ضرباں کائنی ݙیساں، سدھے تساں ہی نہیں وے تھیندے۔ ہاں، ڳالھ سدھی ہے، بس۔ ابا وچ ٻیٹھے، ابا ٻیٹھا آہدے، اوئے ٹرالی ویندی پئی، ڳنا چھک گھن۔ جیڑھا پیو خود ڳنے چھکواوے، اولاد ہی ہوسی۔ خدا دی قسم ہے قاری صاحب۔ ساکوں پتہ ہے پیو ماء کیا کہے، ساکوں پیو ماء کہے، متݨ ساݙے کول کوئی مہمان ہے، بڑے خبردار، اگر تساں بیٹھے کہے تہاݙے ٹنگاں بھن ݙیساں۔ اے ساکوں پیو ماء تربیت، ساکوں پیو ماء پتہ کیویں تربیت ݙتی ہے؟ جیلے ختم درود پڑھݨ ویندے سے، درودی لوگ ہیں، ختم والے لوگ ہیں، کل کلام منݨ والے لوگ ہیں، پیراں دے عقیدت مند لوگ ہیں، فقیراں دے پتر ہیں۔ جیلے ختم درود پڑھݨ ونڄو نا، تے ابا جی ویندی جا تے ایہو کجھ آہدن، آہدن اتھاں کھاوݨ واسطے ایویں کھول نہ پوائے، بس ہک ݙو پھکے کھوائے تے گھر آ کھوائے۔ سب کولوں پہلے ویندے ہاسے۔ سب کولوں پہلے ویندے ہاسے، او 7 وڄے ٹر پوندے ہاسے۔ ختم پڑھدے ٻیٹھا ہاں، دور پڑھدے ٻیٹھا ہاں، اے سارے ختم دے ٹائم تے آندے ہن۔ جیویں ہݨ آندے پئے۔ ٹھیک ہے نا؟ اچھا، اے ٹیبکاں کھول تے کھاوے ہن۔ ساکوں پیو ماء دھڑ کریندے، اے ہک ݙو پھکے کھاویں۔ قدرتی طور دے اتے، ولا ابا جی میں ٻیٹھے ہوئے نا سٹیج دے اتے، کرسی دے اتے، اساں ایں سائیڈ کول چھوہراں کوں اکھ لیندے ہاں، ایݙو تھی ٻہہ، ایݙو تھی ٻہہ، اکھ نہ ݙیکھن۔ ایݙو جیلے تھی ٻہواں، آخر انہاں دی دید ہوندی ہئی۔ بس ایویں ہک ݙو پھکے مارو، انہاں کوں پتہ لڳ ونڄے بھئی ہک ݙو پھکے ماری ٻیٹھن۔ او کرن، بس، اتھاں ہی ہر شے چھٹ ونڄے۔ کھنگورا مارے، جان نکل ویندی ہئی۔ ایویں اشارہ کرن، اساں ویندے پئے ہاں۔ گھر ونڄ تے کھاندے ہاسے۔ اڄ سمجھدے ہیں، ساکوں کیوں نہیں نے کھاوݨ۔ جے ہوں ویلے کھاوݨ ݙیندے، اڄ مئوں آ۔ لہاوݨ والی کرین ہووے تے چاوݨ والی کرین ہووے، چھکݨ والی کرین ہووے تے پچاوݨ والی کرین۔ ہݨ مولوی ہے۔ میں تاں ہݨ ایہو ہک ݙو دفعہ میں تہاݙے علاقے چ آیاں، تہاکوں کوئی سنڄاݨ تھئی ودی ہے بھئی احمد رضا ہے، ورنہ پہلے علاقے میں چلا ونڄاں، میکوں ݙیکھ تے آہدن ایہو ہی۔ بھئی کیا ہے، میکوں بھئی کوئی سنگھ لڳے ودے، یعنی نکے نکے مولوی ہن، بھئی ایں ہوون۔ جیڑھا ایں ہوندے سوانجݨا ہوندی، اوندی چپر ہی نہیں لڳدی۔ جیڑھی ٹالی ہوندی، او کٹھ ہوندی۔ ناراض نہ تھیوائے اللہ واسطے، ہاں۔ میرا اپݨا شعبہ ہے، میں انہاں کوں ٹھیک کر گھندا ہوں۔ ہاں، اے ضروری کائے نہیں بندہ 20 دفعہ، 20 دفعہ لنگر جو کھاوݨ ونڄے ول 20 دفعہ کھاوے، کجھ اپݨی صحت دا خیال ہوئے یار۔ سائیں دا لنگر کھٹدا ہی نہیں، او شاکر ٻیٹھا آہدے، ونڄ شاکر نجف دے شاہ توں پن، ہک واری پن ول ونڈ ٻیٹھا۔ ونڄ شاکر توں نجف دے شاہ توں پن، ہک واری پن۔ اے او دروازے، او دروازے، او دروازے۔ چلو، زوجہ۔ ول تاں ہوں ڳالھ دے آکھݨا، اوویں میرے ٹائم وچوں 15 منٹ رہندے پن، اگر میں ادھا گھنٹہ اڳاں گھن ونڄاں، ݙیسو؟ اے جیڑھے ادھے ہتھ چائی ٻیٹھے وے، تاں میرے حق وچ وے، جیڑھے کائنی وے چائی ٻیٹھے، پی ڈی ایم والے ہی وے۔ میں ادھا گھنٹہ میں ݙیندا نہیں تہاکوں، پر ایہو ذریعہ ہتھ ݙکھوا تے ݙساوݨا چاہناں، ساݙے حق وچ کوئی ٻولݨ والے ہن۔ ٹھیک ہے نا؟ ہاں، ٹائم the میں ایویں پابند ہاں جیویں ادریل پابند ہے۔ ہک دفعہ ول جناب دی خدمت وچ عرض کراں چا، صدیق اکبر کتھاں ستے پن؟ ہائے، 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 سبحان اللہ۔ جنہاں دا عقیدہ ٹھیک تھی ڳئے، او ہک دفعہ ول ٻولن چا، صدیق کتھاں ستے پن؟ ہک دفعہ ول، صدیق کتھاں ستے پن؟ جنت وچ۔ میکوں ݙساؤ چا، جنت وچ موت ہوندی ہے؟ موت ہوندی ہے؟ موت ہوندی ہے؟ موت ہوندی ہے؟ جنت وچ موت ہے؟ پتہ چل ڳیا، جنت وچ حیاتی ہے، جنت وچ زندگی ہے، جنت وچ مردہ ہوندا ہی کائنی، جیندا ہوندا ہے۔ اڄاں تک ودے پچھدے وے، جیڑھے نبی دا کلمہ پڑھے وے، نبی مر ڳئے، 12 ربیع الاول شریف کوں سنیاں دا دماغ خراب کیتا ودے، جلوس ودے کھڑے۔ میں کہیا چیتا جا تے رکھ، نبی دے غلام اڄاں جیندے ٻیٹھن، انہاں میں تیری گدی چوں زبان کڈھ تے تیریاں گھگھاراں چ چت تے کتیاں دے گناہ سٹ چھوڑن۔ کلمہ ای مصطفیٰ دا پڑھدے، بھونکدے ای محمد دی عظمت اتے ہیں۔ اے ݙسا چا، تیں اپݨی زبان وچوں آکھے نبی مر ڳئے۔ میکوں ݙسا چا، جیڑھی جا دے اتے سئیں ستے پئے نیں، زمین دے ٹکڑے دا نام کیا ہے؟ آہدے ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنۃ۔ آکھݨ لڳا جنت ہے۔ میں کہیا جنت واحد جا ہے جتھاں موت کائنی۔ میݙے رب نے یار کوں سمایا ہی اتھاں جتھاں جنت ہے، جتھاں موت ہی کائنی۔ قیامت تک میݙا محمد اڄ ہی زندہ ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، عظمت مصطفیٰ، زندہ باد، زندہ باد، زندہ باد، زندہ باد، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ کوئی آ کے جا پیر آکھ ݙتا، مدینہ پاک جنت ہے، کوئی پندھ سوکھا چا کر۔ میں کہیا سوکھا چا کرݨے۔ قبر المؤمن روضۃ من ریاض الجنۃ، جتھاں ہک مومن دی قبر ہووے جنت ہے۔ ݙاݙا شیر شاہ سئیں ستے پن؟ ݙاݙے شیر شاہ سئیں ستے پن؟ ولیاں دے منݨ والے ہی وے نا۔ شیر شاہ ایݙے نہیں ݙین۔ اچھا چلو ایݙے۔ ݙاݙے شیر شاہ سئیں ستے پن؟ ولی ہن؟ ولی ہن؟ نبی دا پاک فرمان کھڑا پڑھدا، قبر المؤمن، قبر المؤمن روضۃ من ریاض الجنۃ، جتھاں ہک مومن دی قبر ہووے جنت ہے۔ شیر شاہ سئیں جتھاں ستے پن او جنت ہے۔ شاہ رکن عالم سئیں ستے پن، او جنت ہے۔ بہاؤالدین سئیں ستے پن، او جنت ہے۔ ݙاݙا صدر الدین سئیں ستے پن، او جنت ہے۔ نوری حضوری جوان ستا پئے، او جنت ہے۔ شاہ شمس تبریز ستا پئے، او جنت ہے۔ شاہ محمد یوسف گردیز ستا پئے، او جنت ہے۔ حافظ جمال ستا پئے، جنت ہے۔ کاظمی لجپال ستا پئے، جنت ہے۔ موسیٰ پاک شہید ستا پئے، جنت ہے۔ آکھ ݙیسو جنت کیویں؟ میں کہیا ہک نبی دا فرمان ول سݨ چا، قبر المؤمن روضۃ من ریاض الجنۃ، جتھاں ہک مومن دی قبر ہووے جنت ہے، جتھاں ہک مومن ستا پیا ہووے جنت ہے، جتھاں 1.25 لکھ ستا پیا ہووے۔ آکھو پیرا چلو مدینے کوئی جنت ہے، کوئی ول ملتان کوئی پندھ سوکھا چا کر۔ میں کہیا ول سوکھا چا کرے نا۔ گھر اچ اماں ہے؟ جنہاں دی اماں نال بݨی بݨے ہݨ او ٻولے۔ سبحان اللہ نہ، ایویں دل اچ ٻولے چا بھئی اماں نال پیار کرے نا۔ ہݨ تاں اماں دی جرات کائنی شودی کجھ آکھے چا۔ جیڑھی ماں کجھ آہدی پئی ہے، او دھی کولوں۔ کئی ماواں دے جنازے دھیاں دے گھروں چوائی کھڑے ہیں۔ جئیں ڄائے اڄ اوں حویلی اچ اوندی جا۔ سبحان اللہ۔ ماں ڳئی مر دھیتے بوہے دے اتے، دھی دے گھر موئی، تے ول چاچے چیئرمین کوں آکھا چا، آکھو چا میݙے بھݨویے کوں میݙی اماں دی لاش ݙیوے چا، برادری دے سامݨے میݙا نک نہیں رہندا۔ تیݙا نک ہائی؟ کیا بات ہے۔ اور ماں کیا ہے؟ الجنۃ تحت اقدام الامہات۔ تیݙی جنت تیݙی اماں دے قدماں دے تلے ہے۔ جنت رلدی کھڑی ہے۔ 5 کلو دے اٹے دی تھیلی مرد گھنݨ ڳئے یا عورت؟ عورت کون ہائی؟ اماں۔ اماں کتھاں لڳی کھڑی ہائی؟ کیا گھندی کھڑی ہائی؟ کتی کلو؟ ٻولو، جیڑھے گھدی کھڑے وے ٻولو، ٻولو۔ حقدار ہیوے تے حق ادا کرو کھا دے۔ جیڑھا کھا دے منہ چنݨ توں کرے، اوکوں سرائیکی اچ ٻئی طرح آہدن، میں لفظ آکھ سڳداں، پر میں آہداں ایہو لفظ تساں آپ چا ٻولو۔ 5 کلو اٹے دی تھیلی ملی، اماں ذلیل تھئی۔ 10 کلو دے اٹے دی تھیلی ملی، اماں ذلیل تھئی۔ اماں دے قدماں تلے کیا ہے؟ جنت۔ جنت ذلیل تھی تے داݨے کھڑی گھندی ہے پتر دا، ہر مہینے ماڈل موبائل دا بدلدا کھڑے، ٻڈ تے مر نہ ونڄے۔ ایندی مچھ the what تلے نہیں آندی، ماں 5 کلو واسطے ذلیل تھیندی ٻیٹھی ہے۔ اے متیاݨا۔ ماں کوں دھکے ݙے تے چار دیواری توں ٻاہر کڈھیں تے آکھ ݙیویں میݙے سجدے قبول تھیسن، ٹکر ہنی سجدے۔ تیکوں کیا پتہ میݙے رب دی ذات پاک نے ماپ تے روپ وچ رکھی کیا ہے؟ میݙا رب اگر دھرتی دے اتے کہیں روپ وچ نظر آویا، او روپ ماں دا ہئی۔ توں دھکے ݙیویں، توں کتی دلی آکھیں۔ جیلے توں گھٹی پاݨی دی پی کھڑدیں، تیکوں اپݨی دی سنڄاݨ نہیں رہندی، ڄائی دی سنڄاݨ کتھے؟ نہ پیتا کر پاݨی۔ نیسلے دے پیوو تے کنلے دے پیوو تے سارے برانڈ پیوو، پر جیڑھی روڑی چوں برانڈ نکلدے، او نہ پیوائے۔ اے جیڑھا روڑی چوں نکلدے، کیا آہدن؟ کیا آہدن؟ کیا آہدن؟ ابلیاں چوں ڈھاندے، اتوں ڈھاندے، پاݨی دے قطریں چوں ڈھاندے، کتھاں بݨدے؟ کتھاں بݨدے؟ ݙسو چا، ݙسو چا، لیبارٹری ݙسو چا، کتھاں بݨدے؟ روڑی اچ۔ سویرے ایں کرائے، ہݨ تاں ݙوپہر تھی کھڑن، سویرے ایں کرائے، ناشتہ سویرے چولہے تے پکوائے، چھٻی اچ روٹی بھاڄی رکھ تے روڑی تے ٻہہ تے کھوائے۔ کھاسو؟ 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 چولہے توں پکوا تے روڑی تے ٻہہ تے روٹی نہیں وے کھاندے۔ نک کتھی وے؟ او جنے مولوی آہدا کھڑا ہئی، روڑی تے ٻہہ تے کھوائے، کیویں کھاؤں؟ مولوی چڑھائی۔ میں کہ جیڑھا روڑی دے وچوں کڈھ تے کھاندا ٻیٹھے، توں تاں سیاݨا ہے۔ بس کرے وے۔ آقا دا پاک فرمان ہے، جیڑھا شراب پیوے رشتہ نہ ݙیوائے، جیں شرابی کوں رشتہ ݙتا، زنا واسطے ݙیسی، نکاح واسطے۔ طبیعت ٹھیک کرو، طبیعت ٹھیک کرو، طبیعت ٹھیک کرو، ول قبیلیاں ٹرݨ لڳ ڳئیاں تہاݙیاں۔ طبیعت ٹھیک کرو۔ ولیمے دے ویندے وے جب تک گھٹی کتے دا موتر تے گݙاں دا موتر نہ پیوو، تہاݙا ٹکر ہضم نہیں تھیندا۔ یا ایھا الذین آمنوا انما الخمر والرجس۔ او استاد پڑھدے ٻیٹھن، میں کلھا پڑھدا کھڑاں۔ شراب نہ پیوائے، اللہ سئیں دی ذات پاک ہٹ کے، ٻئی چیز توں ہی اللہ سئیں ہٹ کے، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وذروا ما بقی من الربا ان کنتم مؤمنین۔ اگر ایمان والے ہیوے تاں سود ہی نہ کھوائے۔ تریجھی شے پڑھاں چا، پڑھاں چا۔ ان الذین یاکلون اموال الیتامی ظلما انما یاکلون فی بطونہم نارا وسیصلون سعیرا۔ ان الذین، او لوگ، یاکلون، جیڑھے کھاندے پن، کھاندے رہسن، اموال الیتامی، یتیماں دا مال ظلم کر تے، کھس تے، جبر کر تے، زیادتیاں کر تے، ہکل تے، فی، وچ، بطون، ڈھڈ، ہم، انہاں دے، نارا، جہنم دے انگارے ہوسن۔ جیں یتیماں دیاں مݙیاں کھادیاں، اوکوں اے سی دے چ نندر کائنی وے آئی۔ تے جیں حلال کر تے کھادے، تھریشر دے ودائی ݙلہاں تے جو ستے نندر اتھائیں آ ڳئی۔ میں ہک وݙا سارا میݙا چاچا بݨے نواں نواں، میں اوندے کول ڳیاں، ترے ٹھڈیاں مشیناں لڳیاں کھڑیاں، ایݙی ایݙی فوم آئی، میں جو ڳیا ادھا گپ ڳیاں۔ میں اوندے کول پچھے، میں کہ تیکوں نندر آویندی ہے؟ جݨے پیر آئے گولیاں پئین والی نندر نہیں وی آندی۔ میں آکھے اے ݙسا کریندا کیا ہے؟ میکوں پیا آہدے بس دھندے شندے ہوندے تے ہن بندے دے۔ میں کہ ول اٹھ مشیناں لوا داں، والی تیکوں نندر نہیں وی آندی۔ اے اساں ڄٹ ہیں، خدا دی قسم ہے، ہل پنجالیاں مریندے ودے ہونے، ایویں ݙلہاں دے جو سر کھاویں یتیماں دیاں مݙیاں، رب تیکوں سکھ دی نندر ݙیوے۔ نہ کھائیں یتیماں دیاں مݙیاں، قبر دی منزل۔ چلو، سود توں کہیں ہٹ کے، شراب توں کہیں ہٹ کے، جوئے توں کہیں ہٹ کے، حرام زدگیاں توں کہیں ہٹ کے۔ طبیعت تھی ڳئی خراب، چاچے ڈاکٹر کول ڳئے، چاچے ڈاکٹر اڳاں بھیجے، اڳاں بھیج تے چاچے ڈاکٹر آکھے دل آلی ہسپتال ونڄو، دل آلی ہسپتال ڳئے، 3، 4 گھنٹے بعد ایہو جیڑھا کاغذ چا ݙتے نے، جݨے پیو کوں مکھݨ نہ کھاوݨ ݙیویں، پیو کوں دال نہ کھاوݨ ݙیویں، پیو کوں وݙا گوشت ہی نہ کھاوݨ ݙیویں، پیو کوں کھیر ہی نہ پیوݨ ݙیویں، پیو کوں ملائی نہ کھاوݨ ݙیویں، پیو کوں کیلا شیلا ہی نہ کھواوݨ ݙیویں، پیو کوں امب شمب ہی نہ کھواوݨ ݙیویں۔ اے جتنیاں چیزاں توں ڈاکٹر ہٹ کے، حرام ہن حلال؟ حرام ہن حلال؟ سارے، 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 سارے ٻولو، حلال ہن حرام؟ اے ڈاکٹر حلال توں ہٹ کے روک ویندے وے۔ بھلا ایں 2023 ماڈل، بھلا اے تقریراں تہاکوں بھاندیاں؟ تساں کوں تقریر کر جݨی میں جنت پچاؤ۔ کھادی بھیݨ دی مݙی ٻیٹھے، میں جنت کھڑا ݙیواں۔ ہے تراکھا۔ کیا بات ہے، بہت خوب۔ سوہݨے روڈ تہاݙے نکلے پن، ایݙو آݙو جیڑھے رقبے آ ڳئن جنہاں دے ریٹ ودھ ڳئن۔ اگر بھرا دا، بھیݨ دا کوئی حصہ فرنٹ تے آندے، اللہ دا ناں ہی وہ رقبہ شقبہ ݙیو چا، ݙیو چا، ݙیو چا، قبر دی منزل سوکھی کرو۔ کائنی نواب صادق قبر اچ ساری مݙی چا ڳیا۔ او سلطنت دے پچھوں محل روندے پن، جوان سمݨ والا کوئی کائنی۔ او ریت دے ٹٻیاں اچ ستا پئے، کوئی ٻوکر ݙیوݨ والا ہی کوئی کائنی۔ صدا نہ باغیں بلبل ٻولے، صدا نہ باغ بہاراں، صدا نہ ماپے حسن جوانی، صدا نہ صحبت یاراں۔ نوکریاں کریندے ودے وے، 80، 40 ہزار، 50 ہزار، لکھ روپیہ تنخواہ ہے۔ میں ہک کاکے کول پچھیا، میں کہیا، وے کاکا، ساݙے تاں 10 ہزار تنخواہ ہے، ساݙا تاں گزارا تھی ویندے۔ تیݙی تنخواہ چوکھی؟ ڄݨے 80 ہزار۔ میں کہیا، گزارا تھی ویندے؟ ڄݨے پیرا اتوں 10 ہزار فضل ہی بݨ ویندے۔ اے اتلا 10 ہزار اللہ دا فضل کیڑھا ہے؟ کوئی ہک رووݨا ہے، آوا دے آوا چٹ ہے، اروار چٹ ہے، پار چٹ ہے، لوٹیاں سودھی جھلا۔ دفتر دے اتے پچھوں افسر صاحب دے اتے لسٹ لڳی کھڑی ہے، وقولوا للناس حسنا، لوگوں سے اچھا سلوک کریں۔ میز دے تلوں مݙی ملدی پئی۔ او شاکرا، تیری عظمت کوں سلام ہوئے۔ او شاکرا دے، ونڄ، شاکر شجاع آبادی ٻیٹھا آہدے، پڑھیں رحمان دا کلمہ، بݨیں شیطان دا چیلا، منافق توں تاں بہتر ہے کافر نکار۔ اتے انصاف دا پرچم، تلے انصاف وکدا پئے۔ ایہو جئیں ہر عدالت کوں بمع عملہ اݙا ݙیوو۔ اڳلا جملہ ہاں ہتھ گھتیندے وے شاکر، میݙا قصور ایہو کجھ ہے، شعر ہوندے نے پڑھدا میں کھڑاں۔ شاکر آہدے ونڄ، شاکر شجاع آبادی آہدے، پاکستان دے لوگو پلیتیاں کوں مکا ݙیوو، نتاں جئیں دا ناں رکھے، انہاں دا ہو کوں ولا ݙیوو۔ اے جون جولائی دا مہینہ ہے۔ جون والا ہے۔ اڳوں جولائی، اڳوں اگست، 14 اگست کوں ساݙا چھوہر موٹر سائیکل دی سلنسری کڈھیسی چا، نکی جئی جھنڈی لا تے، آپ پل چناب دے تے موٹر سائیکل بھڄیسی، ایݙوں ایں پخ پخ کریسی، ایݙوں ایں پخ پخ کریسی۔ شام کوں ہسپتال ڳیا ودی، او مرو اڄ 14 اگست کوں کیا تھئے؟ جیڑھی چلیندا ودا ایکسیڈنٹ تھئے، ہݨ پاکستان آزاد تھی ڳئے۔ پاکستان۔ ہر گھر دے اتے پاکستان the flag ٹنگا کھڑے۔ میں ہندوستانی نہیں، میں پکا پاکستانی ہاں، مگر ہک ڳالھ اڄ افسوس نال آکھݨا چاہنا، جھنڈا وݙے توں وݙا ٹنگیندن۔ جھنڈے اتے کیا ہوندے؟ کپڑا۔ جھنڈے اتے کیا ہوندے؟ سارے ٻولو، جھنڈا کس نال بݨے؟ کپڑے نال۔ 7 گز دا کپڑا بانس دے اتے ٹنگی تے کوٹھے دی چھت اتے لڳا کھڑے۔ 7 گز دا کپڑا جھنڈے وچ استعمال تھیا کھڑے، دھی دے سر تے بوچھݨ دا کپڑا کائے نہیں۔ ٻݙ تے مر ونڄو، ٻݙ تے مر۔ میز کس دی ہے؟ میز کس دی ہے؟ ٻولو تاں سہی، کس دی ہے؟ ایہو کجھ تاں ٻول سڳدے وے، کس دی ہے؟ لکڑ اتے کپڑا ہی وے۔ موبائل دا ݙکھاؤ چا۔ موبائل ہے؟ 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 ایندے اتے کور ہی وے۔ موٹر سائیکل کھڑے، اوندی ٹینکی دے اتے کپڑا ہے، ٹینکی اتے کپڑا ہے، ایندے اتے کور ہے، میز اتے کپڑا ہے، گھر اچ پلنگ وچھے پن، انہاں دے اتے کپڑا ہے، ونڈو ہے، اوندے اتے پردہ ہے، دروازہ ہے، اوندے اتے پردہ ہے، جیڑھی گھر دھی ودی اوندے سر تے کپڑا ہے۔ مک ڳئے۔ 3 لکھ روپے دا ساݙا چھوہر موبائل چائی ودے، 25 روپے دا ہینڈ کرچیف کائے نہیں جیڑھا سر تے ہی رکھے چا۔ چھٹی ہے۔ احمد رضا کوں سݙا کرو تو خیال نال سݙا کرو۔ ڳالھ ہے سدھی۔ میں جنتاں بعد وچ ونڈینا، پر جنتی لوکاں دے تذکرے پہلے کرینا۔ جب تک مسلماناں دیاں دھیاں پردے چ ہن، گھر کمبھاراں دے ہن، پتر خدا بخش ڄمدے۔ جب تک مسلماناں دیاں دھیاں پردے وچ ہن، گھر کھرلاں دے ہن، پتر نور محمد مہاروی ڄمدے ہن۔ تساں سیال ہی وینداں، سیال ہی ویندے پاسے قل خوانی۔ آؤ ہک جملہ تہاݙا ہی ݙیواں چا، تساں ساݙے پیر آوے، پتہ نہیں اڄ کیڑھے پاسے لڳ ڳئے وے۔ جب تک مسلماناں دیاں دھیاں پردے وچ ہن، گھر سیالاں دے ہن، پتر قمر الدین سیالوی ڄمدے ہن۔